maartay boqol jeer baan sii marayan soo maraya dariiqa soddon sanood ka hor waan garanayn deegan suu ahaa waxaa jooga iyo city iyo cundhufiyo galmadu waxaasoo dhan si fiican baan u garanayaa jese waan garanayaa marka probleemka wuxuu ka taagan yahay ya waa ra-iisaha city yaa u hadli kara aan iska baxno sheekada in sheekada maaratay suudaanka afreed iyo iyo ogaaskiiyo waxaas aan ka baxno ogaaskii waa anigaan ii sheegay ogaas musafe dhagax buu ku dhex jiraa oo weliba weliba bal si fiican iyaga halkuu kaga jiraa kow laba kow iyo laba kow marka hore etoobiya dhagax ku haysa cidhiiriya oo la hadli haddaad hadashid haddaad san yeeli weydi waan ku qabanaynaa waan ku dhibaynaa kow xaggan kale ismaaciil cumar geele jabuuti oo isaguna kale ogaaska haddaad hadashid haddaad hadalkaga qaadan weydi haddaad kani kale siman weydi haddaad maaragtay ciise sidaan doonaya haddaad maarkaad ka yeeli weydi waxay waxaabaan kugu samaynayaa waa dadkan waa in meel la dejiya waa in la fadhiisiya waa in wax loo beeraa waa in maarata magaalo la sameeyaa oo dadka shaqo loo abuura oo wax loo qabtaa waa in maaragtay canfar iyo ciise walaal laga dhigaa siday hayeenba awel anugu awel maaragtay boqol jeer baan sii marayan soo maraya dariiqa soddon sanood ka hor waan garanayn deegan suu ahaa waxaa jooga iyo city iyo cundhufiyo galmadu waxaasoo dhan si fiican baan u garanayaa jese waan garanayaa marka probleemka wuxuu ka taagan yahay ya waa ra-iisaha city yaa u hadli kara aan iska baxno sheekada in sheekada maaratay suudaanka afreed iyo iyo ogaaskiiyo waxaas aan ka baxno ogaaskii waa anigaan ii sheegay ogaas musafe dhagax buu ku dhex jiraa oo weliba weliba bal si fiican iyaga halkuu kaga jiraa kow laba kow iyo laba kow marka hore etoobiya dhagax ku haysa cidhiiriya oo la hadli haddaad hadashid haddaad san yeeli weydi waan ku qabanaynaa waan ku dhibaynaa kow xaggan kale ismaaciil cumar geele jabuuti oo isaguna kale ogaaska haddaad hadashid haddaad hadalkaga qaadan weydi haddaad kani kale siman weydi haddaad maaragtay ciise sidaan doonaya haddaad maarkaad ka yeeli weydi waxay waxaabaan kugu samaynayaa waa labo ta kale dhibta kale haysta waa maxay waa gandaha gandaha ogaaska kale ya afartan intaanad gaadhin afartan intaanad gaadhin go-aan ma gaadhi kartid annakaa kuu talinaynaa bal ilahi baa nigu dhaliya arka ogaas mustafa maanta wax walba uu garanaya macron madaxweynaha faransiiska oo afartan gaadhin yaa madaxweyne noqday idris debi inankiisi waaka isagoo maa dhoore sudan jira maanta madaxweyne kaa maaragtay jaad bal mas-uuliyaddaa loo dhibi arka bal inta dowladee dal soddon iyo shan iyo afartan eega markaabuu ciise ku leeyahay ganduhu ogaas mustafow ma talin kartid ma hadli kartid annakaad na dhegeysanaysaa waxaan kuu sheegayno ya ilaada afartan intaad gaadhaysa macnaata waa rag qandaraas lagu haysto oo ismaaciil ku haysto etoobiyana dhinac kaga haysato marka horta nolosha uu ku jiro musafe ogaas musafe ilaahay maaragtay ducadiisa iyo kheyrkiisa ilaahay haysiiye ya waan usoo ducaynayaa horta dhibtaabuu ku jiraa dhibtaabuu ku jiraa waana mido waxaan isqabanayn oon islahayn ogaas musafe waa ogaaska ciise weyn beelweynta ciise wuxuuna ka sugayaa masruuf iyo nolol iyo halkuu ku nool yahay ay jabuutina maalin walba maaragtay ugu hantideysaa in ay maaragtay gurigu ku nool yahay iyo mishaarka iyo wuxuu qaadanayo ku nool yahay iyo wuxuu benziinka baabuurka uu ku shidaayo ya in jabuuti etoobiya u taliyaan ciise weynna maaragtay aabuu yahay
هذا هو عيسى وين؟ وعيسى وين؟ عيسى إثيوبيا، عيسى جيبوتي، عيسى بنانك جوجا، هذا كيبا، هل دولار، سكداي، نص دولار، هذا لغا صورو بالخسر، نص دولار كا، ونور بس حكومه راه، لبيه 8 دولار بكري، 8 دولار كريك سمتكي، سمتكي، 8 دولار عيسى وين؟ هذا يسكت سوق هذا سندك يا إلهي ما نقول داريه إلهي ما نقول داريه سد بقر تويدو نوران له مصطفى وقاس مصطفى سد بقر تويدا يو نوران له وقانك وقال عدالة وقال له ووح والبا يسو إلهي كسك ومدرتي عادل كن نقول له مديس وكسوا يا نورم إثيوبيا جيبوتي يا جندان مرتي فشل ككجر مركبون مركب حويان قفك مركب دول لهاي سيعي أو لهاي استو وصدع ركون ساود عجرو محوس ما ينكره مركب ثابا كان سا إنه آموسي وشبت قلي لكن شبت عدلو لكن ديجي وصل له ديجي وصل له عرورتي يدمرك يدسك يعفري عيسى وكان مانور بالله ما رأيه وكان أدنى على الشارع كوني ديرات بعد ما تي إن ليو بوريس أفر بقول ديرات ودات كاسمين مين ديغ لهين دات كاسمين ديغ لهين ستان بروبليم مركا فهم مركا ما كان صوب بحب وستي وحن ما أنت كوريجي بس كده ساعدنا نلال دجالك الصعدة دجالك الصعدة عيسي عفر مكان وحد دمان اي بابا اي قبنا اينا ودس كيدي ودس كيدي مكان كما اموسى اي وحان ليه ستي مكسو قبا قبنا اي واربال نين مدحوينا او ستي يا سميستا وقاسك دناس كدقا وقاسك وادغن وادغن ماشو حاسو حتى السياسة دغن هي سياسة اسمها قلايان دغن هي سياسة اسمها قلايان اسمها فهميان وقاسك السبو دنع دقا وكد بقينا هنقل لنا ديقا دادان هي السعودة ديقا دادان هي السعودة سياسة هي الدولة هي رقبة كدن بيا وكد رقادان هي وحانا المركة لو باهن يهي من كسور دح بحي بلوين عيسى او ابك نقلو مدحوينا كنقدا واد مغا عاودين انا وان دورت وحاني روا ادنا على لاني نكاسو انت صوت سنو مارت انا كاي هباني مالين بس هو قاني هاي وهباني مالين بمارك سو مارتي هالجمع يو دغالتنا هاي وان مرنا اد سو لجينين مرنا ميل لجينين وان لو قولين عفرنا الله هادو ادنا على لاني نكاس هاي لوبين انا وحاجة هو مدحويني وهي قرنت سجا أبا عن فرد قال كل قال أبا ما تقول نفسه إن هشيس ولا جماعة قال كلام مركا عيسو ستي رورت لكن يقول ضم بيا إن هو جامين أي لا هو نحرسه إن عمر قال لي حسن قولي بك تخلصي وحوها مجي عيسي ريال حامد أبي حامد لانجري دبدي ما بيجرين بك من كلا أول لغوت مجا عابو إثيوبيا أول رئيس هو جامين أيه إن عمر جيلات دلة وريالهم وريالهم بل عبسل هالكين يجي جدارك إلى هاي بنقول داري برك بل عبسل هالكين يجي جدارك نك كلات عيسى إيه قدام بيا ساقع إيه اللي حس بقوله وسمعه لما قالوا عرمها إثيوبيا عيسى سياسة ده مسوي في رجليك تي دجاج كير إيه اللي دلي إيه اللي دلي وصدق نن يا أفرنين أو بابور تويوتا وضع لغا كاني مالتي هل كايو مالتي سوماللان رقد ديلي حمدلان قالي سوماللان بكيمة دي جيبوت لغا سو ديريا و جيبوت كسو بحيا لكن ربورك وقدم بيه من قصة مريم اللو قراي يعني يقول سو قالي حبسيها حبسيها هر مركان كجري يا يقول سو قالي رقا سوحي كيمة دي سوماللان كدمنا يا كدمنا
qorshahaas wuxuu yimiday maalintii xasan guule iyo ismaaciil margeele oo ay shirka ugu dambeeya la qaateen xamuud langare uu xamuud langare fadhigiisa u dambeeyey ay mangista hayeen mare ay wada dhammaysteen uu mangista u soo magacaabay inuu noqonayo ninka kalaatee wakiilka u noqonaya ururka isaba eena hogaaminaya soomaalida gobolka khasuusan ciise mangista uga hadhay ilaah u naxariistee ugaas xasan xirsina arrintaas waxba kama qabin ugaas xasan xirsi arrintaa waxba kama qabin ugaas xasan xirsi iyo madrate iyo xamuud langale saabay isku jeclaayeen ugaasku ilaah u naxariistee xasan xirsi dhaqanka soomaaliyeed iyo dhaqanka maarata ciise iyo hawshiisi ku waday xamuud langalena siyaasi rugacdaa u soo barbaaray taliskiisi maxamed siyaad bale kasoo baxay kacaanka yuu ahaa oo ismaaciil margeeli xasan guuleed ka sarreeyaba way khaarijiyeen dabadii nin loo magacaabo oo la yaraa city wuu aabe ka yahay uu guddoomi ka yahay oo la garanayo maba jiraba kuwa u dambeeya maarata la sheegayo waxay sheegtaan federaalkaan hanoku ciise manin federaalkaan etoobiyaan hanoku jijigan maarata kana vice president laakiin nin gaar ahaaneed oo loo ogyahay inuu ciisaha city loogu tagay kuruus ku keeni karo uu wax kala diri karo maba jiraba this is the problem problemka ciise haysta waa kaas problemka ciise haysta ee city ka socda ma ninka jabuuti joogaa maarata u xaal doondoonaya no ma dhici karayso suurtagal maa city ninka jooga unbaa xalin kara dhibaatada city taagan ninka city u dhashay unbaa xalin kara dhibaatada ka taagan city ee ka jabuuti jooga xaaraan bay ka tahay sababto ka jabuuti jooga wuxuu la shaqaysaa dana dowladood oo kale yuu dabada ku wataa horebaa nagu sheegay afar nin la baabiyaa la doonayaa ciisenan la baabiyaa la doonayaa sababtoo deegaanka ay degan yihiin yuu ilaahay ku abuuray gaas iyo petrol saa u buuxa gaas iyo petrol yaa saa u buuxa kaa ogaadeenkana waa kaa maaratay la barfinayo marka labadii reerood ee meesha fadhiya horta la doonaya in dhulka la dhigo taabaa keenaysa dagaalka city inay jabuuti maarata ku lug leedahay ayna ka joogsanayn waad mahadsantihiin waxaan usoo galayaa oon gudagalayaa waa jabuuti waa reer jabuuti waxaan la hadlayaa had iyo jeer oo aan doonayaa inay si fiican ii dhegaystaan waa ciisaha jabuuti iyo afarta jabuuti afarta jabuuti iyo kuwarta waxayba noqdeenba gorayadii khatarta markay aragto intay ordo maaratay godka ay qodaysa markay saa lugaha godka ugar qodo qoorta la galaysa markay qoorta la gasho godkaas waxay u haystaa ayna arkayn khatartii inay khatartii na dhaaftay markaabuu libaaxi aba waraabihii daba ordaaye intuu saa wimaaduu iska xunaa u googoostaa horta gorayadu waa taa marka afarta jabuuti horta waa kuwaas waa goroyo meel iska fadhida wiina cumar geelle kolba suu doono kolba kuu doono saa u cunaayo iyaguna qoortay meel kula jireen oo waa kuwa sheekadoodiiba ayna ka baxayn cabsi kuu ku waagsatay waa run ad waa weyaan wax laga cabsoodo way ku nool yihiin wax laga cabsoodo afarta jabuuti way ku nool yihiin in ay heer ilaa iyo dadkii isdhalay dadkii walaal ahaa inay isdafiraan oo ay issheegeen maanta waa taa way noo caddahay maanta way noo caddahay reero isdhalay reero walaal oo isku dhiiga inay maanta maxarim kala noqdaan yaa ka dhigay ismaaciil cumar geedaa ka dhigay iyo khadra maxamuud xayd oo ku magacdeeda khadra odeed halkaabay arrintu maraysaa
الكابي مريسا إن عن فرمانتا أي لبا أكل بحر إن عموسنان يعبسي قلتكم ماذا حلقة شيء أو غوريلا شيء نغطي يا إن مرت إن عمر جيلي صعب أصلا توم مرت له هم الواكاس قلتكم ماذا حلقة له هل ديلو إن ذات كيس الشيء سنة الشيء ولا هذا هان ولا هذا هان يكوي أبيه هو يبقى. إنه كابحين ومحرم أكل مقدين تام حاك أنت وعبسل مركي أي مالتي أين كنترول كجين عبسل إلهي ونقو باري ووح عادي أو ناتور وبلادان كاسخلي وبلادان كدو عبسونين يقولون نقونا يا حويان ملك سوى مدحلة قاية عبسل هو مد لكن عبسل وإنه كنترول إيسان عبسلو إنه كاس رئيسا ما إنه كدافتا ما عبسلو وإنه أضوه أدقعانتك وقبطا وطريزة بورتون قف كان عبسلو مدرتي أن كنترولين كرين وعبسلو أي دافتانتاي يحويا و نولوشي سوى بابا وكان إنه عبسلو توفي عانتاي جيس المدن وفي عانتاي لكن جيس المدن محالو قدرا إنه دماغ ارتقال واحد جيسي وكوتاي إنه يكون نغطوح قرشيسا عبسدنا إنه كاجو جسماه واحد حق أولا يدهي إيه هورو مركا أدوني سيناد قادي إنه عبسدنا أدبو بكتي ماه مركا كوا كوليه وار آموسنانت يو إنه عمر قيلي كو قدينا إياه إنه عمر قيلي هداد آموستد هداد عبسوتي وكيف كسمين أي وكيف كدل أي وكيف كفرح من أي وتتم هذا حاجة قشو كام هذا حاجة قشو تلسك جبتي عليه ورتوا كاس عفر نقطة أي عيسى نقطة أي ورتوا كاس حكى قدرنا ولبه أنتوا كوجش غيستو أنتوا كوجدنا غيستو أو كباب إيو يوم مركب دمنا كات خلاص هيا واسمع علم الجيل وخضرة و وفكرة ده سياسة ده نيكا فرانسيسكا فكرة ده نيكا فرانسيسكا وحويان نيكا مدو إنه كو شغيستو كو دنقارو إلا يساعد قضن بيسا كدبنا وقالو ما نتقو قضبك سعرو ديس ده اسماعيل مرقيلي محافظ يو معارض بمارد اسكو شاقوه قلت إنه مرقيلي واكاس إنه عمر قال لي تريسكيس واكاس حاسوس على مكانك وحاسوس على وأن رجيو تقول شيء عليها ولا يعني ومدة ستة لجوه ومدة ستة كنور عفر يا عيسى وإن لو جرم ده محان تأو بجدا مركان إن لو جرم ده مركان له كمان دقنا قري يدقال بالو قاضي ستة يا عيسى عفرت الاسكوك على قيبيو يا الرسول جسي نا رجالك الست واحد جوجين كرا إلى كسكو ومدري الجوتي ومد دباتان هرتان ريس بن هريال ومدو عيدا عيدا بقول كيو سقاشن يشان أو ست كسو جيدة يا جوتي جوجي contradiction ورتو واكا وحن اسلهين او نسقبنين او ليابل اسلانت الماير ابا ولاك لو دلايه ستي لو غمادا ين اسكو غمادا اسي عفر جبوتي وجوي رقم مدحها الدوله اسماعيل مقيل يلا شقيان تام حنا وجيدا وحنا سيدرا عفاريقا ما قلت ستة كيميديو ستة ما قلت أورجين كله الولادي يدكي سلوكو الدلايو تجويت وحوكو مايو لكن نيكا قعانت وحكو هيا القرقة ما كاو يرتي قعانت وحكو هيا وانيكا عيسى أسر كيسو كسو جيدو ستة سفعاني ريست
سفعني يدهس إن عمر قلنا ويدهس يا خضرنا ويدهس سنة حسن مدوب الصاحب كان ويدهس يا وكامان كسلام يا نكاس أبالكي سمارتي أبالكي سمارتي مقود كري إن شاء الله وده ما تهدان هذا لايو ما تهدان عن مدرك النفسنا يو حسن مدوب مارتي قيب مكغات قيب وين مكغات وده نك مارتي جبوتي يسو ساري واسنا مركا جلو رمسي ري توجور مرسي وان كريابتي تامر كم حلو جيدا وحلو جيدا وحلو الله ينك الست كسو جيدا نك الست كسو جيدا يا الله الله يا عسكري نك الست كسو جيدا اني بتسكت الله الله يا نك الست كسو جيدا اي بوليس كان الله الله يا سفعني ليس انا هو سيدي مرديغا يا هرديغا يو يا موديل يا رجس انا هو مشيكي وحي انا هو عادي انا هو دقالك اسماعيل عمر قال لي يا خضراء يا تايس كاس ام كروول و افيزاج ديكوفير اسم قرطري بين ابورك مشيكي وعيهين يسيو حوالان ومبان روان كادلا وميسك صوردنا سبريتو لدورن من اوغين يمان غرنين سينو دل وكتا وحنو بجيدا نكا ستكا سو جيدا اي تاليسك جوتي الى لنايا اي كامر قادنا يا مالت اسماعيل عمر قيلي يا خضراء هوشيني واد قبتين هوشيني واد قبتين واني كاي مكملقاي اذن الله لي وحوكو هدلاي كون إيه ديرات بي دافن عرورتي يدفك اللي دلي إيه كون ما دي ماشي أنا اللي قريني إنت عفر لك دلي وإنت عيسان كالله يا وين الأوكتاي نيك جويت جوغو إيه دولد إسماعيل عمر قيلي إلا ينا يو نيو إيه رو ديغة ميني كو جيرين إلا يبان كو داري إيه رو ديغة ميني كو جيرين وياب وياب كم سفتيل سدد أتكسن كرتا أضمان ولب أم القيسا دي جكس على مدرة سيتي عيسي عفر ونك جبوت وكذب بيسجي أبي أحمد ويكو عضنا أي نوع عضاي وانت صوجر كونتينرتي هو كل وادي إتوبي لجيني الوقت مرتي قلافي عفرت وإقبطي إي حاجة كلاه جيجيني الوقت جويت كسر بعين لو يعدها ما نقول بمران لو يعدها بين ولا بعين مران إدي جس وكسر له لجو برفين عيو أتيك السير مسكح على الكرة أتيك مسكح على السير كرة تاي نيك ست نيك ستي كسو جيدا مش شغال عليه لما هاد لاي نيك السال كسو جيدا تعمل الحين قليل سل ورمي معايا لكن نيك السال كسو جيدا السال كيمتي واذ فامي سيمان مرايا سفل عنو وادي قرنيسي نيك السال كيمتي يا نيك ستي كيمتي اسكو كميت معها او دبت ستي كتاجن كان السير الكيمي دي مقع عيسو وطا لكن وحبك مقل he don't care وحبك مقل نك السير الكيمي دي الحكم كجبوتي جوا ايضا يومير والبقى عانتك واهيا حرام بكت نك يا تاجر نكلا تاجرة أو دمقنا يا بين الكوشيجي أو عيسى
ولكن مجا لو ذاك سلل وايو ومماسان عربوين سفعني ليس مماسان عربوين مماسان عربوين رجا سلل كنولي مماسان مجا لو ذاك لكن عربوين تو وحي كنو شوا ستي فوتر كلير أنا عربوين تو مارتي مال بيجا صوغشا والتاريخ هذا ينوشي هذا مال بيك جيستا لا ون حاجستي عشيري يدودي ميغ برالي عربوين تو مال بيجا صوغشا ما نبني غير شي كندونا لكن تم حلو جيدا رجع عربوين تو ee ciidanka ku jira Djibouti meel walba ay kaga jiraan anaana ii sheegay imaka waxay u badan yihiin barakaase dabarkaana laga jira oo mid walba nin baa la daba dhigay naag walba naag baa la daba dhigay arabuunta Djibouti anigu waxaan ogahay oo aan garanayaa inay yihiin la haystayaal faut être clair ninka arabuunta تاليسك اسماعيل المرجيلي وحكا وحقوان جوين كرو مجرد ان هيني ساقا لفتكيسا ان لغو مغاني هو ننكر الله دبادقي او لقربقي او ايا او مماسانا او ايا او سلل بل فكرك اسماعيل المرجيلان ايش يغايا يسوء وشغيان ايو ساقيا خضر بل عيسا ساوسا وكلا دح قلاي او عيسا نمارت وكلا قلقالا ياني وكلا قرب جوان وكلا قلالا ياني magac kor mamaasan baa laga yahay laakiin in Umar geele aaminadiisu way soo kooban tahay oo ka tam waxaan uga jeedaa ragga reer Djibouti ee ciise ee tariska Ismaaciil Umar geele xukunka ku haya la wadaagaya ee amarkiisa qaadanaya ee ragga ciidanka ku jira إذن مالو دونا كيما دي السورت قال معها إن الإكتين أو داوتين أو تسكدكتين أنا كرير جوتي عن هاي توبيا شغل إذا معها وحبنا كما قالين توبيا دورت باي لا هاي أبي أحمد باحا كما ورواي دا سويدا ماتي والأبنى ونكون واتقرنيس رقا سيتا كيما دي إذن كجرة مدحلا واتقرنيسين إنه إسماعيل عمر قال لي أبي إن دجال كاس أيكو أي شلا يان ويدون أيان إن عيسى عفرس كله مدان رجع دمنا يو المهر دمنا يو ولاش دمنا أبا دمنا ولاك وروا أديك ستي نك عفريد كرونول جبوت ينك كرونول مرتي ستي يسمارة شغكم الأرنتان والله وبالله وطلع يبان قدرنا النواد كرنس النواد كرنا وحكي لها تي والله بلاني أبي أحمد هي مرت إسماعيل المرجيلي محاكو كوبنا أنا ذيك مركب محاكو بنا محاكو بنا وحاكو بنا وكلاتي وإن ماشي في ندوك الصعوتو وين لا تبغى له ريس إذا كسيت ما الله الله يا إجويت كنور إجويت ما ركش خناء رياله ما أنا كسبه مو واحد من قدون تلمار تي عرور بالدري دمر بالدري كنال الدري عفري عيسى سكولا ما تي عفري عيسى سكولا والشغل دبتي المجري أليق اللو جايستي أورك اللو كعصة واد قريني السين أبتيو شالي واد أغيدين عفرت مركي لقمارة أي نورتك دقال كي فروت كي كتربات جونسكي عفرت لقمارة أي عيسي ستي انت لسوقا دي لي عفري قمارة تكالي لقمارة أي لقمارة دي أجري دي مالة تي ونقل نيشي انده يغان كوارك أوين كسم حال عي وحد عدي مركي دمي إن رجي دجالدة كسر عريامي رجي دجالدة كسر عريامي إيه رير سيتي
يعني فرت ما عدو إلى شجعي كعلنا إسماعيل مرجلي دولة جوتي إني مكة يمدين ده حتولي يعني وروحن عني وروحن ما صحنا ما يسني جاجنا دسيد ما له هلا إنه محمد جامع إنه عمر جلس هو أمر كيس قاضي ومرح كتوت ومرح كتوت ويالي ومرح لك توت من عيسى يا أمر دي باي إنه نكا عريان كأي نسوع لنا ما هو ونن عريان نكا عريان كأي مرتي مدح تولي مديري مرتي وحنا سيا وحنا عنا مرح كتوت مرح لك توت نك ستي جوجو إيه عمر قال لي وارديها هو إيه عمر قال لي إلى أنا يتريس كيسة كمان هذا قداف إنما هذه يقولون كان قداف إنما هذه يقولون كان يا عبد الله تكون جرتين كمان هذا إيه عمر قال لنا وكو قرنايا إيه عمر قال لنا وكو قرنايا كو وربا لوي ولا الكيلو حريو نسوق ويسو شاي مركز داورة سيئة عفرتي برضو عفرتي لو جو مالا يمر تلحبا مركز بورتي تركيا جوتين صعب كتبة سين هو عفرتي ما كبرتي عفرتي ما لقراعة يا بس ده فولي وضلوا علن ويا وضلوا علن وعفرتي جود كنا الوايل وولاكا وولاشا وذاكا وفاميلي ودسكيني وضد كل جسيلة وضد مرت وضنينا وضد مرت مسلمة وضد يلاهي نقول بيردك عاصمة دي بضد كل لغة لنا يا أدنى قصة إسا وتسعة كتب إسا أو دعوان إسا يا وارن ما إسماعيل با وارن مس أمة دا وارن فهم لا وحنا كمان إسماعيل ما وارن شغوتا شغوتا قرش كجرا ما كانوا كربان ميت او كجيستو او ككرنا ما دبرك اسراحو او نورمال شالي مركو عفر دلاي عيسو دبرك اسراحي او مدح اسراحي عفرنا او قمالاي عفر مركو كسو جيستي او اكينو مالسك غالي عيسا سورا ككعي او سورا بودبوي عيسو كسو جيستي او انيكي اركاي دور عد دور عب يا لو سوقات عيسي بالبركون على هالكا يبلغو دوابدو مثل فولي هو والي وين يا ما نقول داري والي عاصمة دي لحلي دي دوابد محلو سوي بسدي إن عدو الشيشية بناك يا هالكا كالي دوميرا إن أمدو حلق قعلي ودلكو حلق قعلي لكن إن مدركتي عاصمة الدحيلة ومدي جبت كل شيء إن دور على أنت لسوقات لو جمادو وأنا سيمتره وكدبنا مركز دمنا لا أمسايو كدبنا مركز دمنا لا أمسايو أنا لقى حد لي ما تيد عيد ولا الكيلو عيريو أنا السوق يس وحن ووح إذا بس صعدوا ستك خيالة c'est la répétition wa wax isdaba socda marna ciise marna afar marna ciise marna afar isaaq gadbursi isaaq gadbursi wax isdaba socda dadkiina way daawanayaan dadkiina way daawanayaan wa ruwaad in umar geeli oo afriya fartan sanad uu ku wato kani kibbo kani ku noqo kani dirbax kani kare kani kare sidii kani kare كان يسيح كان يدربح كان يسيح كان يدربح كان يسيح وكارن كاسترونك سادو حكا قدرا بلو قواتاس وحان صومرين مركز شاي تولي إيه محمد جبه إلا هو محرستي محمد جبه أو صعب كالطوعي عيسي إيه وعفري وين وعفري ورد محانا يقلي وعفرت وي كبيرتي هلا شابو غير محمد جبهة إلهي هير وحل قالي إنه رئيس الوزراء دلك وبرلمان قال له سكور هذا
هبل مسوا بحية وندلايا ودمانايا هديك المشي نمو جوجاي وارس وزاري الدون كولي قد ملك ميدلين وجبوتي وانين عفرة ونعكلو عفرة كلو وين لدلا سببتوا جبوتي أمو دلنا جبوتي ماهي وكم دير تريا بكو وين ندلنا اون دمينا أركي سنة رمو هالك مرايا أوي عيس سنة أشبتا أوقاي بكما معناه تحوين خالف كستا وين عمر قيلو سمعنا ودلك قديس كو سمعنا يو حدنا عيدا بوها يستا رق بوها يستا أو إلانا يو أو قول إنو وحا سمعي يو معناه تحوين وردلك جبوت مسيح جيري دونا مسوان بابينا نا قعانتا لمرنا يا أوكي تامر كي دعدي محمد جبهة سيبا كل دنتي سيبا لو سواسي أوكي محا سواري محا سواري وهالكي سي قاتي وبوسكي سي قلي نين ليرا فؤاد يوسف علي والله واحد دقلا وعيدا كعيركا ونرشي محمد جبهة وكونولا ماشي سي سو قلي او فور لبا او عيسى فيلم كيوم بهدنا سير بدري لك اي لا من يقول لي فيلم كي عفريقة ها وما مركز من هذين سير بدلي ونعم بقي لك هذي من مارس عيسى أو فرما بس كنا وعي ويدور عيال اللي جي سنة هاي فرما وكيف ها كيف فرما ها و ها أو ده وعي ده وريالهن إن ها وفرما لكن وعيسى ده عيسى ده ورواية صوتوري اسمعوا المرجلية لكن عيسى أصل معها أو بوحة هاي وأيو وعيسى إيسا هفوات عيسى بوحة معها لكن وعيسى إيسا ها ورمسلاوة ها وهو يدي مارة إساق ها ودنكو عيسى عيسى للماء ها وسيد بركاليو ودبر كالي مارة عيسى بوحة معها عفر بوحة معها مكان معناته دوحويا وانا اللي بضل كبضة ايو عياران ها حاجة عن فرق ملكي جوغان وانا رضان هو دي بركالي واردي سبان سبان عيسى مار كم عفار كمبلي ما هاي هو دي وعيسى دي حتي نقد هاي دي رواي ديسة او ميدا كلنا دي بركالي اف عفار كم هادلا هاي موقت ملكا دي دي بركالي دي العنا يدي اللي دي لهي هدو بابايو ونغينا فوت وا وا كي عن فرق ايه تاريس كي جيبوتي وشغير ايه قدافة ده يا برنامج كاي بروباغاندا كاس سوغل مكاي ما اركو نلقى سوغل اي جرين ورد بالكالو افعفكم هذا الشيء محل والله واتيو كلي وحايسته فو شلي تولي نكل دي محمد جوه وحوها من عفر عفر دشيه او عفرنا كو حدلا لكن محاس سوغل من رئيس الوزراء وعفر من رئيس الوزراء وعفر يا سوغل او يري نكا وين ودنتا واح عفرو كهذا شنو مجد واح عفرو كهذا شنو مجد محمد جبن الى انه حريستي وحوها من حقوق عفرت يوم مد جوتي وضوضايا والجماعي رقد دلي يرقى كا جرسينا وان اغنو هو نمبر ون وحاكم ذا ومحمد كنعمي افكر لو ما يستو جمال دل كيسة نمبر الله استا اف يا خراب ودي لاي مكمرتي انكو وحن اغنهي وحن قرني نبا وامده لكن محمد جبهه دلكيسا با انكم ما اسماعيل المرجلي عن فرد با كله بلا دعاء ازد لكن وقت با ايمان يسا او مركز عن فرد دبس كوي الدينيسو وحساب حلم المالك لقاري حساب حلم لي ولا قاري عن فرد نغطي اي عيسى نغطي ابا وينوصو سعطا صوت قال ما إن رجع الجمايلة يرجم أمد مساكينة إن لو جمالو أو كلام ما رتقول لهم كريزر ساس في بود بودين حرام بكتاي وحسابته ولا سوي منايا عفري عيسى تلس كسمعني مرجلي مركا ده قد الله جت وراه عفري عيسى إن المال ولا فريستان وهالك حساب حلم لسكو على الحال وعادي ونورمال تان صودافنا مركز أن أمي ما هذا مركز فوق
فؤاد وكاس فؤاد فؤاد لغة عمصي إلهي مكة وعيسى لك العلاية وهوين عيسى لفتي السا قرن يقدر في كل حجرتا وفؤاد وصوص صاري ومقع قدقي وله فؤاد من عيسى أبوها معها وانن عيسى قبله مركا عنا قدن عيسى مهي ساقنا وانا قانا مركا ساقنا دي حبانا قصور جيدة اوكي مركا نكن وانن نصا مركا معناتو عويان فؤاد ثابة لودلايا وكود ملايا بريتو لمركو ودنتي هالكاس حبسيا لغو السمايو عذرو لغو بيرو كليسة باكيسة ودنيسة دلنا محال أرمايا أوه فؤاد بغربوها دوريوها لباح بوها إلى هاي جنة هاي جايو ديريكت تقعد مرت عليه أو رتول لهم بالجو جنة إلى هاي جنة أو ديريكت إلى هاي الجو الدنيا يو أو مرت إلى هاي مرت فصح يا فصح لعم مرت لا قادر لي إلى هاي يو فؤاد مرت و ومن مرت مرايت مرت سيرت جنة جاي شيء رانكو يوم كتاني كي عادل كها يكي خاين كها جويت جوي مرك الله بدو مرتي إلى الله بريون جنة الجاية ستان بروبلم ومدة جوتوا يكون سوماليا ما ويولين والهون يكون جنة كي خاتل كها ومدة جماعة أي يكيم مدرت لدولما لدولما أي الله بدو ويقعدان جنة الجاية مركو بنتو هرتوس ده ساوف كرايا وده كونو الجوتي Somalia is a good thing. سمرتو نك مرت ومضوا أي كعيسو نض ونك ومضوا أي دونس وإني كده غاضو يا ولي بالسيك البابيرة يا عيسى أو السيك السارة يا ومرك عيسى يقدر بوسي عفر لا يكر لجايا ومضوا مرت كيم دي مرتي أدون كري سمرك تلسك أوسي جو ودو حنا روح بوفنا يا وتلسك واسمع المرك هبل هوك عنا ونص عفر بنا شيء بعيسى بنا هبل هوك عنا ونص قد برسي يعفر بلاش هبل هوك عنا ونص قد برسي يعيسى غري ارتواكا بس كنت مرض ساس او فكره يانا حقيقه السودان وهلال يا بابا بك السودان او الهي هو عادل الهي هو عادل الهي هو عادل عادل كوياي دول مقاس سعودور دمبا قوم يدبل وهلاك كما جبت مركم روحي كفي عنتي مغدشو يا رجيس كفي عنتي ما يمن تكفي عنها من ليبيا كفي عنها وما معناته مركا هلاقي وين كجرنا وين اصعنا طريق السنه ممنوع عليها مركا انا سلطان عبد الله البركاني وعن هذا الجماعه ورسلين يجي جوجيا قلت كانت كل سعوتين تكون عايشين عذاب تكوسس وبنتها عذاب تبقى كوسس ونركايا انه عمر قالوا نقول لهم كل سعنا انا وحن لي ورسلين سبع دانتي ويركي جوكسو يصور راع اوي دقيست اوي دقيست وحي عجيبة اون مركا قال قد قوصنا موت مركا ايقا مالت برق مركا ايقا نبدي مركا ايقا مالك زينب علي مركا ايقا مالت احمد بشير بغلال ما صغلا بغلال ما صغلا بغلال يا صغلا كميال بيدافان وداس كمارتي ما تقي يسكدر كشغين عيا وما دسكو بابين عيا سلطان عبد الله دبر كاري يعني كلو نظيفة مركا او صوغ عيو وحكا حد لاينا لبعتن صدر مدافعن يكوتن مركا دمي سيدين بقول كون لبا كون يعني لكن دي سابران دي تون مركا معناتو حد مدى الدون كوقت كمان تلجوغو نكوناج يكال قعايل يبدبالنت ومضى كشغين عيا dad ku dhego ma hayaan ilaahay dhego ka xiray ilaahay indho ka xiray
مركا كوا وحبرفنا هي قدافة ما نعرف أي تما هي ومدة سكدر هينا واحد مدائن وشدامكو يدقى وفوي وحقال هذا مركا وحنكو قصلا مركا وبر ليه يا مركا مركا ورسوق على صويا على صويا سيدي حوياك مرة سيدي أرجع ورسويا على صويا على صويا يا ابن قدر يه بس كان سوء فكرة يعني زي ما درت أي قف ما درتي عي أن مصلح لهين أي أنت صو وقت يقول بس بس معناته حوين بس ما وضد بنتي ومدن قميدنا كتر سنة هاي أي جوتي يا أي الصومالي با وضد مصلح عن بنتي وضد وناجي يا مصلح ذي إيو فكر كي قف كيف في عنا ولقول له عنايو ولقول له حباب إنايو هداد مارت بريتو لان مغشين مارت اسود عبد الله كان هو العنوه الدري وي عمر قال لي تريسكيس مارت اي كذا بيان تحول معناته حويا ولا قال لك كواس مكان حي هو دبر كان بغر بوا اللي بحبوا والله مدحوينا رون نغون كري جنة الله وجي الى وجي ندى جي لكن دبر كان ما انت دو غاجون ايو هدو لمن ايو هدو تعب كجو هدو مارت كانك كجو ما تعب سنه من صدق سندود والجماعي ومدي سي دلكيس عروتي سي ريركي سي مير والبا سكرفايس أقلعي ولغوص قاتي يا الحمد لله لكن ما أنت عروتي لي وحي إجت في المبا وحن جارسي مالت مال أي كلهم هنا والنبى قلا وامي لكن كرت هذا هي مسرح هي كتبي رجع قال كل اللي كتبي لكن هو أنت كرانك يا وين قرسي أنت كلام ولا قاعد كاره وده ده أربعة مركز ولا جوا ولا فدي لا بريتة الكلام لكن هذانا هل جن كي جوان وده وأنا كسي سعدا وأنا كو جول سنة وأنا أوه وأنا دويه صوتوا إلهي ما يجعل أنا أم سنة واحد ظلمي يدبعته أنا قفك قلنا مجرو واحد بين يبين أبور أنكش غيرنا مجرتو